أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. يا حي يا قيوم برحمتك أستغيث. أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين أبدا. اللهم نجنا من النار وأدخلنا الجنة مع الأبرار. رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. بۈگۈنكى دەرسىمىز ئەڭ مۇھىم دەرس. قۇرئاننىڭ ئاچقۇچى. قۇرئاننىڭ ئانىسى دەپمۇ ئاتىلىدۇ. فاتىھەتۇل كىتاب. سۈرەتۇل فاتىھە. سۈرەتۇل فاتىھە قۇرئاننىڭ ئىچىدە سۈرە ھېسابى بىلەن بىرىنچى سۈرە ئاتىلىدۇ. قالغان ئەڭ ئەۋۋەلقى چۈشكەن ئايەتلەر توغرىسىدا، ئىككىنچى قېتىم چۈشكەن ئايەتلەر توغرىسىدا، ئۈچىنچى قېتىم چۈشكەن ئايەتلەر توغرىسىدا دەرسىمىزنى ئاڭلاۋاتىسىلەر. بىز توختالدۇق. بىرىنچىسى ئىقرا، ئايەت ھېسابى بىلەن بەش ئايەت. ئىككىنچىسى يا ئەييۇھەل مۇززەممىل، سەككىز، توققۇز ئايەت. ئۈچىنچىسى يا ئەييۇھەل مۇددەسسىر. ئەمما سۈرە ھېسابى بىلەن بىرىنچى سۈرە ھېسابى بىلەن چۈشكەن سۈرە سۈرەتۇل فاتىھە. بىز كىچىكىمىزدىن ئاللا ئاتا-ئانىمىز ئۆگىتىدىغان سۈرە فاتىھە. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ئەررەھمانىر رەھىم. مالىكى يەۋمىددىن. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ئامىن. بۇنى سەبئۇل ماسانى دەپمۇ ئاتىلىدۇ. سەبئۇل ماسانى دېگىنى يەتتە ئايەتلىك، قايتا-قايتا مەناسى چوڭقۇر بولغان، مەناسى قايتا ياندۇمىلاپ ئوقۇلىدىغان سۈرە دېگەن بولىدۇ. ئۇممۇل كىتاب دەپمۇ ئاتىلىدۇ. كىتابنىڭ ئانىسى، يەنى قۇرئان كەرىمنىڭ ئانىسى. فاتىھەتۇل كىتاب دەپمۇ ئاتىلىدۇ. ئۇ بولسىمۇ كىتابنىڭ ئاچقۇچى. ھەر بىر بىنا، قەسىر، ئىمارەتنىڭ بىر ئاچقۇچىسى بولغاندەك، قۇرئان كەرىمنىڭ ئاچقۇچىسى فاتىھەتۇل كىتابتۇر. مەن دەيمەنكى، ئەلۋەتتە، كىتابنىڭ ئاچقۇچىسى سۈرەتۇل فاتىھە، مەنچە ھاياتنىڭ ئاچقۇچىسى. ئىنسانىيەت ھاياتىنىڭ پەلسەپىسىنىڭ ئاچقۇچىسى. ئىنسانىيەت ھاياتىنىڭ بەخت ۋە سائادەتنىڭ ئاچقۇچىسى. ئىنسانىيەت ھاياتىنىڭ ھۆرىيەت ئاچقۇچىسى. ئىنسانىيەت ھاياتىنىڭ ئەرك ۋە ئەركىنلىك، ئازادلىق ئاچقۇچىسى. سىلەرگە مەلۇم، پالانى ئەسكەر ياكى پالانى قوماندان ياكى ئەلىخان تۆرەم، مىسال، ياكى سابىت داموللام ياكى سۇلتان سۇدۇق بۇغراخاننىڭ ۋاقتىدا پەتى بوپتىكەن دەيسىلەر، توغرىمۇ؟ نېمە دېمەك پەتى بوپتىكەن دېگەن گەپ؟ ئازاد بوپتىكەن دېگەن گەپ. فە، تە، ھە. فاتىھە ئىسمى پائىل. فەتەھە يەپتەھۇدىن چىققان، پەتى قىپتىكەن دېگىنى مەسدەر. شۇ پەتىدىن چىققان فاتىھە. ئاچقۇچى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن دېدىم يا، فاتىھەتۇل كىتاب، بۇ سۈرە كىتابنىڭ ئاچقۇچىسى دېمەك، كائىناتنىڭ ئاچقۇچىسى. كائىناتنىڭ كۆز قارىچۇقى بولغان ئىنسانىيەتنىڭ ئازادلىق ئاچقۇچىسى. ئۇنىڭ ئۈچۈن بۇ سۈرىنىڭ ئىسمىمۇ فاتىھە. ئازاد قىلغۇچى، ئاچقۇچى. قەلبلەرنى ئاچقۇچى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇ قەدەر مۇھىمكى بۇ سۈرە، ئاللاھ تائالا قۇرئانى كەرىمنىڭ ئىچىدە ئىنسانىيەتنىڭ ئازادلىق ئاچقۇچىسى بولغان كالامى ئىلاھىيسىنىڭ بىرىنچى ئورۇنغا قويدى. خۇددى كىتابلارنىڭ ئىچىدىكى كىرىش سۆزدەك. شۇنىڭ بىلەن بىرگە، مۇئمىن مۇسۇلمانلار بۇ سۈرىنى ئوقۇمىسا ناماز بولمايدىغان قىلدى. سىز ئاللاھقا ئىبادەت قىلغىنىڭىزدا، نامازدىن ئىبارەت بولغان ئاللاھ بىلەن سىزنىڭ ئارىڭىزدىكى ئالاقىدە بۇ سۈرىنى ئوقۇمىسىڭىز، نامىزىڭىز ناماز ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «لا سالاتا لىمەن لەم يەقرا بىفاتىھەتىل كىتاب.» فاتىھەتىل كىتابنى ئوقۇماي ناماز ئوقۇغانلارنىڭ نامىزى يوق. دېمەك، ئۇ قەدەر سىزنىڭ ئاللاھ بىلەن بولغان، سىز بىلەن ئاللاھ ئوتتۇرىسىدىكى ئالاقىنى باغلاشتا ئۇسىز باغلىيالمايدىغان رىشت، ئۇسىز باغلانمايدىغان بىر قانال، ئۇسىز باغلانمايدىغان بىر ئالتۇن ھالقا ئىكەن، ئەلۋەتتىكى بۇ مۇھىم. ئەمما مەلەسەپ، بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلار پېشىم 10 رەكەت، ئەسىر تۆت رەكەت، 14، شام بەش رەكەت، 19، خۇپتەن توققۇز رەكەت، نەچچە، 28، بومدات تۆت رەكەت، 32. كاشكا-ماشكالىرى بىلەن قوشساق نە پۇل، نە پۇل. ئوھو، كۈندە 50 قېتىم ئوقۇيدۇ بۇنى. 50 قېتىم ئوقۇيدۇ-دە. بۇنىڭ ئىچىدىكى مەنالىرىغا قانچىلىك ئەمەل قىلالىدى، قانچىلىك ئەمەل قىلالمىدى، دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ بۈگۈنكى كۈندىكى ئۈممەتنىڭ ئەھۋالى مەلۇم. ھالبۇكى بۇ، مەن دېدىم، كائىناتنىڭ كۆز قارىچۇقى بولغان ئىنسانىيەتنىڭ ھۆرىيەت ئاچقۇچىسى ئىدى. ئازادلىق ئاچقۇچىسى ئىدى. بۇنداق ئاچقۇچنى كۈندە 50 قېتىم ئوقۇيدىغان ئۈممەت بۈگۈن ئازادلىقنىڭ ئاچقۇچىسى ئۇلارنىڭ قولىدا ئەمەس، خارلىقنىڭ ئاچقۇچىسى، قۇللۇقنىڭ ئاچقۇچىسى، دېدەكلىكنىڭ ئاچقۇچىسى. نېمە دېسەڭلار دەڭلار. ئىنسانىيەت دۇنياسىدا ياراشمايدىغان ئىشلارنىڭ ھەممىسى ئۈممەتنىڭ قولىدا. نېمىشقا؟ دەل پاتىھەتۇل كىتابنىڭ، سۈرەتۇل پاتىھەدىن ئىبارەت كۈندە 30 نەچچە قېتىم ئوقۇۋاتقان، ئېنىڭسىز ناماز ئوقۇمايدۇ بولمىسا. ئوقۇيدۇ شۇ ناماز شۇنى. ئېنىڭسىز ناماز ئوقۇسا بولمايدىغان پاتىھەتۇل كىتابنىڭ مەنىسىنى بىلمىگەنلىكى ئۈچۈن ۋە ئۇنى ئۆزلەشتۈرمىگەنلىكى ئۈچۈن. شۇ بۈگۈنكى دەرسىمىزدە پاتىھەنىڭ ئىنسانىيەت دۇنياسىدىكى تەسىرى ياكى پاتىھەنىڭ ئۈممەت دۇنياسىدىكى ياكى پاتىھەنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ھاياتىدىكى تەسىرى زادى قانچىلىك؟ نېمە؟ ئەلھەمدۇلىللا بىلەن باشلايدۇ سۈرە. ھەممىمىزگە مەلۇم. ئەلھەمدۇلىللا. ئىككى جۈملە. ئەلھەمدۇلىللا. ئەلھەمدۇلىللا ئەينى زاماندا ئىنسانىيەت دۇنياسىنىڭ ئاتىسى ھەزرىتى ئادەمگە ئاللاھ تائالا ئۆزىنىڭ روھىنى پۈۋلىگەن چاغدا، ونفخ فيه من روحي، ونفخت فيه من روحي فقعوا له ساجدين. مەن ئادەمگە مېنىڭ روھۇمنى ئۈپلىدىم. بىزدىكى روھ، يەنى ئاتىمىز ئادەمگە ئۈپلەنگەن روھ ۋە بىزدىكى روھ ئاللاھنىڭ روھى ئىكەن. مەن ئۈپلىدىم، ئېنىڭدىن كېيىن ئۇ ئادەم بولدى. دېمەك، ئادەم بولغاندىن كېيىن، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللاھ تائالا ئۆزىنىڭ روھىنى پۈۋلىگەن چاغدا كۈفۈر قىلدى. نېمە دەيمىز بۇنى؟ چۈشكۈردى. يەنى، ئۇنداق بولغانلىقى ئۈچۈن چۈشكۈرۈش ئۇ قەدەر تاتلىق بىر نەرسىكى ئىنسانغا. سىز بىر قېتىم چۈشكۈرۈۋەتسىڭىز، بىز كىچىك چاغدا كېزىك بولدى ئىنسانلار. نە كېسەل بولدى. خۇددى ئات كېسەل بولۇپ قالسا سىدىرىم دېگەندەك، بىزنىڭ ئىنسانلىرىمىز كېسەل بولۇپ قالسا بىر چۈش كۆرسىكەن دەيتتى. چۈنكى ھايات يېڭىلىنىپتۇ چۈش كۆرۈش بىلەن. نېمىشقا؟ دەل ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا روھ ئۈپلىگەن چاغدا بىرىنچى قېتىم جان نېمە بىلەن كىرگەن؟ چۈش كۆرۈش بىلەن. ئۈفۈ! تۈفۈ! دېگەندە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەبىئىي ئەلھەمدۇلىللا دېگەن ئىدى. نېمە ئۇ ئەلھەمدۇلىللا؟ دەل بىز ئاللا بىلەن بولغان ئالاقىمىزدا بولمىسا بولمايدىغان سۈرىنىڭ باشلانغۇچى بولغان ئىككى جۈملە، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ بىر مۇسۇلماننىڭ يەندىكى يەتتە قەرزىنى ساناپ، شۇ قەرزنىڭ بىرسى، بىر قېرىندىشىڭىز ئەلھەمدۇلىللا دەپ چۈش كۆرسە، ئەلھەمدۇلىللا دېسۇن، باشقىلار يەرھەمۇكەللا دېسۇن. بۇنى مۇسۇلمانلار بىلمەكلىك. ئادەتتىكى مۇسۇلمانلار، مەسىلەن، دىندىن سەل ساۋادى بارلار بىلىدۇ. مانا خرىستىيانلار بىلىدىكەن ئۇنى. قارشى تەرەپ يەرھەمۇكەللا دېسۇن دېدى يا پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ نېمە دەيدۇ؟ God bless you. ئەلھەمدۇلىللا دېسەك، ئۇ دېگىنىمىزدە، ئۇلار نېمە دەيدۇ؟ God bless you. نېمە دېمەك ئۇ؟ يەرھەمۇكەللا. نېمە دېگەن بۇلار؟ يەرھەمۇكەللا. ئەمما مۇسۇلمانلار جىق دىققەت قىلىپ كەتمەيدۇ. ئۇنداقتا، ئەلھەمدۇلىللا بىزنىڭ ھاياتىمىزنىڭ باشلانغۇچىدۇر. باشلانغۇچىدۇركى، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتى نېمە بىلەن باشلانغان؟ ئەلھەمدۇلىللا بىلەن باشلانغان. سىز ئەلھەمدۇلىللا بىر ئادەمگە، بايغا مۇئامىلە قىلىپ، ئەھۋالىڭىز قانداق دېسىڭىز، باي دەيدىكى، ئەلھەمدۇلىللا دەيدۇ. كەمبەغەلدىن ئەھۋال سورىسىڭىز نېمە دەيدۇ؟ ئەلھەمدۇلىللا دەيدۇ. بىر كېسەل ئاھ، ئاھ، ئاھ دەپ جان تالىشىۋاتقان چاغدا، قانداقراق ئەھۋالىڭىز دېسىڭىز نېمە دەيدۇ؟ ئەلھەمدۇلىللا. بىر ئادەم خۇشال بولسا نېمە دەيدۇ؟ ئەلھەمدۇلىللا. ئەلھەمدۇلىللا ئىنسانىيەت ھاياتىنىڭ پەلسەپىسىدۇر. نېمە دېمەك ئۇ؟ بارلىق ماختاۋلار، سۆيۈنچىلەر، مەدھىيەلەر ئاللاغا مەخسۇستۇر. بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە ئۈچۈن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتى ئېنىڭ بىلەن باشلانغان؟ چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، خۇشال بولسۇن، خاپىلىق بولسۇن ياكى بولمىسا كېسەل بولسۇن، ساق بولسۇن، نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، بىر ئىنساننىڭ ھاياتىدىن ئەھۋال سورىغان چاغدا ئېنىڭ بىرىنچى قېتىم تىلىغا، قەلبىگە كېلىدىغان نەرسە ئەلھەمدۇلىللا دەيدىغان بىر جۈملە بىلەن باشلىدى. ئۇ جۈملىنىڭ مەنىسى نېمە ئىدى؟ بارلىق ھەمدۇسانالار، سۆيۈنچىلەر كىمگە مەخسۇستۇر؟ ئاللاھقا مەخسۇستۇر دېگەن بىلەن باشلىدى. بۇ بۈيۈك سوئال ۋە بۈيۈك بىر جاۋاب ئىنسانىيەت دۇنياسى. نېمىگە جاۋاب؟ ئىنسانىيەت دۇنياسىدىكى ماختاش ۋە ماختىنىشتىن ئىبارەت بولغان ئىنسانلارنى يولدىن چىقىرىدىغان بىر كىرىزىس بار. شۇنىڭغا جاۋاب. سىز بىر ئىنساننى ئۇرۇپ، تىللاپ، ھاقارەتلەپ، يولدىن چىقىرىشىڭىز مۇمكىن. تۈرمىگە سولاپ يا پۇل بېرىپ ئالداپ دېگەندەك. ئەمما ئەڭ يولدىن چىقىدىغان نەرسىنىڭ بىرىنچىسى نېمە بىلەمسىلەر؟ ھەددىدىن ئارتۇق ماختاش. مەسىلەن، بىر ئادەم ئۇرۇپ يولدىن چىقىرىمەن دېسە، مۇداپىئە قىلالايدۇ. تىللاپ يولدىن چىقىرىمەن دېسە، مۇداپىئە قىلالايدۇ. پۇل بېرىپ ئالداپ يولدىن چىقىرىمەن دېسە، مۇداپىئە قىلالايدۇ. قىلالىشى مۇمكىن. ئەمما سىلەر دېگەنچۇ، جاننىڭ جېنى، خاننىڭ خېنى، سۇلتاننىڭ سۇلتانى، پادىشاھنىڭ شاھى دەپ گەپ باشلىغىنىدا ئادەم قىپيالىڭاچ بولۇپ قالىدۇ. مۇمكىن ئەمەس، ئۇنىڭدىن قۇتۇلالمايدۇ. پەقەت ئاللا رەھىم قىلغان ئىنسانلار بۇنىڭدىن مۇستەسناكى، قېرىندىشىم، مەندە يوق نەرسىنى ماختىما، مەندە ئۇ نەرسە يوق. ئەستەغپىرۇللا. بۇنداقلاردىن جىق ئاز كۆردۈم. ئەمما ئۇچۇپ كەتكەنلەردىن جىق كۆردۇق. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا ئىنساننى بىرىنچىدىن يولدىن چىقىرىدىغان كىرىزىسنىڭ ئۆزى ئىنسانىيەت دۇنياسىدا ماختاش ۋە ماختىنىشتىن كەلگەنلىكى ئۈچۈن ئەلھەمدۇلىللا دەپ باشلىدى. بۈگۈن شۇ كىرىزىسقۇ. پالانى مېنى ماختىمىدى. مېنى ماختىدى. ھەددىدىن ئاشۇرۇپ ماختىغانلىقى ئۈچۈن يەھۇدىي، ناسارالار مۇشۇ ئايەتنىڭ، سۈرىنىڭ ئۆزى چىقىدۇ. ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاللاھنىڭ ئوغلى دېدى. يەھۇدىي تائىپىسىدىن بىر تائىپە ئۇزەير ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللاھنىڭ ئوغلى دېدى. قېرىنداشلار، بۇ سۈرە، بۇ قۇرئان، بۇ پەيغەمبەر دىنى يوق، دىنسىزلارغا ئەۋەتىلگەن ئەمەس بۇ. دىنسىزلارغا نازىل بولغان ئەمەس بۇ. دىنى بار، ئىمانى بار، رادىكال. دىننى دەۋا قىلىدىغان بىر رادىكاللارغا چۈشكەنكى، نازىل بولغانكى. ئەمما ئۇ دىننى يا ئۇزارتىپ قويغان، يا قىسقارتىپ قويغان بىر دىندارلارغا چۈشكەن بۇ. بۈگۈنكى كۈندىكى دۇنيادىكى مۇسۇلمانلارنى، مۇسۇلمانلارنىڭ دىندارلىرىنى ياكى دىنسىزلىرىنى ئوتتۇرىغا چىقارغىنىمىزدا، مەسىلە مانا مەن دەپ ئوتتۇرىغا چىقىدۇ، ئەزىز قېرىنداشلار. ئەلھەمدۇلىللا. لىللاھىدىكى لام مەخسۇس، يەنى ھەمدۇ سانالار كىمگە خاستۇر؟ ئاللاھقا مەخسۇستۇر. مەخسۇس دېگىنىمىزدە، مەسىلەن، ما ماشىنا پالانىغا مەخسۇس، ما تېلېفون پالانىغا مەخسۇس دېگەندە، ئۇ مەخسۇس بولغان ماشىنىنى خاس قىلىنغان ئادەمدىن ياكى شەخستىن باشقا بىر ئىنسان قوللىنالامدۇ، قوللىنالمامدۇ؟ سۈرەلەمدۇ، سۈرەلمەمدۇ؟ ھەيدىيەلەمدۇ، ھەيدىيەلمەمدۇ؟ ياكى تېلېفوننى پالانىنىڭكى، مەخسۇس پالانىغا مەخسۇس دەپ ياسالغان بولسا، ئالغان بولسا، يەنە ئىككىنچى بىر ئادەم ئىشلىتەلدىمۇ، ئىشلىتەلمەمدۇ؟ ئىشلىتەلمەيدۇ. بۈگۈنكى كۈندە ئىنسانلارنىڭ يولدىن چىقىپ كېتىشى بارلىق گۈزەل ماختاۋلار، ھەمدۇ سانالار ئاللاھقا مەخسۇستۇر دېگەن، ئاللاھقا مەخسۇس بولغان ماختاشنى باشقىلارغا بېرىۋەتكەنلىكى ئۈچۈنلا، كاپىرلار دۇنياسىدا بىر كىرىزىس، ئىسلام دۇنياسىدا بىر كىرىزىس، ئۇيغۇرلار دۇنياسىدا بىر كىرىزىس. بۈگۈن ماۋزەيدۇڭنى ماختىدا، ماۋزەيدۇڭنى ماختاپ، ماۋزەيدۇڭنىڭ ئەزىندىلىرىنى ئوقۇدۇق. بۈگۈن نېمىنىڭكىنى ئوقۇۋاتىمىز؟ شى جىنپىڭنى. ئۆز ۋاقتىدا ستالىننىڭ ۋاقتىدا نېمە ئوقۇغان؟ لېنىن بابا، لېنىن بابا. ماۋزەيدۇڭ ئاتىمىز، سايىسىدا ياتىمىز. دۈشمەنلەر كەلسە، پىلىموتتا ئاتىمىز دەپ ئۆگەتكەن بىزگە. بۇغۇ. چۈشىنىشلىك بولدىمۇ يا؟ ئەلھەمدۇلىللا. نېمە ئۈچۈن؟ بىزنىڭ ھاياتىمىزدا، ئىبادىتىمىزدە مۇھىمكەن ئۇ ئەلھەمدۇلىللا. بۈگۈن 35 مىليون، 40 مىليون مۇسۇلماننىڭ كاللىسىنى، قېنىنى، تەرىنى ئىچىۋاتقان قانخور نېمە ئۈچۈن قىلىۋاتىدۇ ئۇنى؟ ماختاش ۋە ماختىنىش ئۈچۈن. ئېنىڭدىن باشقا بۇنداق مىساللار ناھايىتىمۇ كۆپ. ئۇ كاپىرلار ئۈچۈن كەتتى، ئەمما بىز مۇسۇلمانلار ئۈچۈنچۇ؟ ئۇيغۇرلار ئۈچۈنچۇ؟ بۈگۈنكى كۈندە ئۇ قەدەر خار-زارلىقنى تارتىۋاتقان ئۇيغۇرلار دۇنياسىدا يوقمۇ بۇ؟ ماختىدى. مېنى ھاجى دېمىدى، قارى دېمىدى، داموللام دېمىدى، مەۋلى ساھىب دېمىدى، مەۋلانا دېمىدى، رەئىس دېمىدى، باشلىق دېمىدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، ئەلھەمدۇلىللا، بىزنىڭ ھاياتىمىزدا بولمىغانلىقى ئۈچۈنلا، بىز بىر كىرىزىسنىڭ ئالدىنى ئالىمىز دەركەن، 10، 100 كىرىزىس ئالدىمىزغا چىقىۋاتىدۇ. كىچىكىمىزدە بىر ھېكايە ئېيتاتتى بىزگە. تۆت بالا سەپەرگە چىقىپتۇ، تۆت ئاكا-ئۇكا. بىرسى بارسا كەلمەس يولغا مېڭىپتۇ، بىرسى بارسا يا كېلە، يا كەلمەس يولغا مېڭىپتۇ، بىرسى بارسا كېلىدىغان يولغا مېڭىپتۇ، بىرسى بارسا كەلمەس يولغا مېڭىپتۇ. بارسا كەلمەس يولغا ماڭغىنى بىر يەرگە بېرىپ، بىر يالماۋۇزغا ئۇچرايدىكەن، يالماۋۇزنىڭ بىر كاللىسىنى ئالسا، 10 كاللىسى چىقىدىكەن، 10 كاللىسىنى ئالسا، 100 كاللىسى قوپىدىكەن. دەپ، ھېكايە چىققان، مانا بىلىسىلەر. نېمە ئۈچۈن بىز بۈگۈنكى كۈندە شىكايەتنىڭ ئۈستىگە شىكايەت، كىرىزىسنىڭ ئۈستىگە كىرىزىس، مۈشكۈلچىلىكنىڭ ئۈستىگە مۈشكۈلچىلىك، مۈشكۈلچىلىكنىڭ ئۈستىگە مۈشكۈلچىلىك؟ ئەۋۋەل بىز ئەلھەمدۇلىللا قەلبىمىزدە بولۇش لازىم ئەۋۋەل. ئەلھەمدۇلىللا، باشقا سۈرىنى دېمەي، ھە؟ باشقا ئايەتنى دېمەيلى. ئەلھەمدۇلىللا. تاج بەرسەڭ ئەلھەمدۇلىللا. كېپەن بەرسەڭ ئەلھەمدۇلىللا. پادىشاھ قىلساڭ ئەلھەمدۇلىللا. گاداي قىلساڭ ئەلھەمدۇلىللا. چۈنكى سەن بەردىڭ. چۈنكى سەن قىلدىڭ. دېگىنىمىزدە ئوتتۇرىلىرىمىزدا مېنى ماختىدى، چاقىردى، چاقىرمىدى، مەندىن سورىدى، سورىماي قىلىۋالدى، ئەتتى، ئەتمىدى دەيدىغان كىرىزىس قالامدۇ، قالمامدۇ؟ ئالدىن ئالغىلى بولمامدۇ؟ مەن ئاپپاق غوجام تۈگىدى دېگەنتىم، ئاپپاق غوجاملار مەۋجۇت. كىم ئۇ ئاپپاق غوجام؟ ئاپپاق غوجام سەدىيە خانىدانلىقىنى ئۆرۈپ تاشلايمەن دەپ، ئىشنى تىبەتنىڭ لاسادىن باشلاپ، بېيجىڭغا بېرىپ توختىغان ئادەم. كىم ئۇ؟ ساقاللىق مۇسۇلمان ئۇ. ماڭغان مۇرىتلىرى بار بىر ئادەم. ئېتى مۇسۇلمان ئەمما. ئەلھەمدۇلىللادىن ئۇزاق. ئەلھەمدۇلىللا دېگەن بىر جۈملىدىن ئۇزاق. لاساغا نېمە ئىش كەلدى؟ دالغاننىڭ قېشىغا كەلدى. نېمىشقا؟ سەدىيە خانىدانلىقىنى ئۆرۈيمەن دەپ. بىر مۇسۇلمان قېرىندىشىنىڭ پادىشاھلىقىنى ئۆرۈيمەن دەپ، تىبەتتىن، بىزنىڭ تىلىمىزدا نېمە دەيمىز ئۇنى ھېلىقى؟ تىبەت، قالماق. قالماقتىن پانا تىلىدى. ئۇنىڭ ئەسكەرلىرىنى ئېلىپ بېرىپ، سەدىيە خانىدانلىقىنى ئۆردى. ئېنىڭدىن كېيىن قىبلىسىنى بېيجىڭگە توغرىلىدى-دە، قىزنى خىتايغا بەردى. مەسىلە بۇ. نېمىشقا شۇنچىلا ئىشلار بولدى؟ پەقەت ئۆزىدىن چىققان بىر قېرىندىشىنى يوقىتىمەن دەپ بولدى بۇ ئىش. بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلارنىڭ قىبلىسى توغرىلىمىغانلىقى ئۈچۈن بولاۋاتىدۇ. ئاپپاق غوجام ئۆزىنىڭ قىبلىسىنى لاسادىن باشلىدى، بېيجىڭغا بېرىپ توختاتتى. بۈگۈنكى كۈندە ئۆزىنىڭ قىبلىسىنى توختاتمىغان بەزى ئىنسانلار مەن سىياسەتچى دەپ ئوتتۇرىغا چىقىۋاپتۇ. مەن ئىنقىلابچى دەپ ئوتتۇرىغا چىقىۋاپتۇ. دېمىسەم بولمىدى بۇنى. ئەلھەمدۇلىللا. يوق، ئەلھەمدۇلىللا، ئۇنىڭ قەلبىدە يوق. ھېچ يېرىدە يوق. خۇددى ئاپپاق غوجام سەدىيە خانىدانلىقىنى ئۆزىنىڭ تۈرك ئۇيغۇردىن چىققان بىر خانىدانلىقنى ئۆرۈيمەن دەپ، غالداننىڭ قېشىغا كەلدى. غالداننى باشلاپ ئاپاردى. ئېنىڭدىن كېيىن بېيجىڭ قىبلىسىنى توغرىلاپ، قىزنى خىتايغا بەردى. ئەجەبا بۈگۈن بىزنىڭ ئىنقىلابچى، سىياسەتچى دەۋاتقان قىبلىسىنىڭ تايىنى يوق. قىبلىسى توغرىلانمىغان. قىبلىسىنىڭ تىلى نە قاراپ كەتسە كېتىۋېرىدىغان. شۇنى دەۋاتىدىغۇ ئۇلار. خالىسام بۇددىست بولىمەن، خالىسام مۇسۇلمان بولىمەن، خالىسام. سېنىڭ خالىساڭ ئولدۇرغان خالىساڭ. بول، سېنىڭ ئۆزۈڭنىڭ ئىشى. ئەمما ئەلھەمدۇلىللا دەپ تۇرۇپ بولالمايسەن. قىبلەڭ توغرا ئەمەس سېنىڭ. سېنىڭ ئاپپاق غوجامدىن پەرقىڭ يوقكى. بۈگۈن سېنى قويۇپ بەرسە، ئۇيغۇرنىڭ ئىززىتىنى، ئۇيغۇرنىڭ شەرىپىنى قوغدايمەن دەپ، سەن مۇمىيا، شام ياققان ئىنسانلار بىلەن بىر سەپتە تۇرسەن. مۇمىيانى يېقىپ، شام يېقىپ، بايراق كۆتەرگەن بايراقدارلار بىلەن بىر يەردە تۇرسەن. ئەمما ئۆزۈڭنىڭ ئۇيغۇرلىرىنىڭ بېشىغا دەسسەيسەن. قايسى ئۇيغۇرنىڭ شەرىپىنى قوغدايسەن؟ قايسى داۋانى قىلىسەن؟ سېنىڭ بۇ ئاپپاق غوجامدىن پەرقىڭ يوقكى. قىبلەڭ توغرىلانمىغان سېنىڭ تېخى. ئۇنىڭ ئۈچۈن لاسادىن باشلاپ بېيجىڭغا كىرىپ توختايسەن. بۇ مەيدانىڭ بولسا. ئىسلامدا ئۇنداق يوق. ئىسلام ۋاسىتە تاللايدۇ. ئەخلاقنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. ياخشىلىقنى ياخشىلىق بىلەن ئېلىپ بارىدۇ ئىسلام. تەبىئىيكى، دىپلومات قىلساڭ بولىدۇ. سەن بۈگۈن ئاش زالىم كاپىردىن، خىتايدىن قۇتۇلۇشۇڭ ئۈچۈن دىپلومات قىلساڭ بولىدۇ. بۇددىست بىلەن بىر بول، ئىسرائىل بىلەن بىر بول، يەھۇدىي بىلەن بىر بول، كىم بىلەن بىر بول، بولامما؟ سەن ئاپپاق غوجامغا ئوخشاش سەدىيە بىتەرەپتىن ئۇيغۇرنىڭ بېشىغا دەسسەپ تۇرۇپ ئۇنى قىلالمايسەن. ئۇيغۇرنىڭ شەرىپىنى يوقىتىپ تۇرۇپ، ئۇيغۇرنىڭ بېشىغا دەسسەپ تۇرۇپ، ئۇيغۇرنىڭ جەسىتىنى رەۋا قىلىپ تۇرۇپ، ئۇشۇنى قىلالمايسەن. ياخشىلىقنى ياخشىلىق بىلەن قىلسەن، يولىدا قىلسەن، بىلسەڭ قىلسەن. خۇددى كوچىدا ئۆزىنى سېتىپ تۇرۇپ، ئېنىڭدىن كېيىن يېتىملەرنىڭ بېشىنى سىلاشقا بەرسە بولامدۇ ئىسلام؟ بۇنى قوبۇل قىلمايدۇ ئىسلام. ئوغرىلىق قىلىپ تۇرۇپ، باشقىلارنى بۇلاپ، پۇلنى ئېلىپ تۇرۇپ، كەمبەغەللەرگە ياردەم قىلساڭ بولمايدۇ ئىسلام. بۇنى بىر ياخشى كۆرمەيدۇ ئىسلام. خۇددى ماشائاللا، ئىنشائاللا دەپ تۇرۇپ بىر سەنئەتچىلەر بار ما بىزنىڭكى تۈركىيەدە. ئۇنىڭ قارايدىغان بولساڭ، قارىغىلى بولامدىغان چىرىل چىپلاق. ماشائاللا، ئىنشائاللا دەپ تۇرۇپ ناخشىنى ئوقۇپ، پۇل تېپىپ، ئېنىڭدىن كېيىن رامىزان كەلگەن چاغدا رەسمىي ئىپتار بېرىدۇ دەپ. دىيانەت باقانلىرىنى ئەكېلىپ. دىن بۇزۇلمىش يا. ئەلھەمدۇلىللا قارشى بۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاپپاق غوجا ئۆلۈپتۇ دېسەك، ئاپپاق غوجىلارنىڭ ئىزباسارلىرى باركەن. ئەمما ئىسمى ئاپپاق غوجا ئەمەس-دە، ئىدىيىسى، تەسەۋۋۇر، پىكرى ئاپپاق غوجا. ئۇنىڭ ئۈچۈن ئىشنى ئۆزىنىڭ قېرىنداشلىرىنى يوقىتىمەن دەپ، باشقا ئاللىقانداق بۇددىستلار بىلەن شام ياقانلار بىلەن بىللە تۇرىدۇ. ئەڭ قىسقىغىنە مىسالنى دەيلىك. بۇ يەردە سۈرىگە تەپسىر قىلىپ تۇرۇپ، سەن سىياسەتكە نېمىگە ئارىلىشىمەن؟ مەن ئۇيغۇرغا دەۋاتىمەنكى بۇ گەپنى. ئۇيغۇرغا تەپسىر قىلىۋاتىمەن مەن بۇنى. ئۇيغۇرغا چۈشەندۈرۈۋاتىمەن. قىسقا مىسالغا ئالساق، مەشھۇر تەشكىلاتلار. سۈرگۈندە ھۆكۈمىتى دەيمىز، ھە؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دەيمىز ۋە باشقا كىچىك تەشكىلاتلار دەيمىز. شۇ تەشكىلاتلارنىڭ مېنى ئۇ ئۆزۈمنى ئوتتۇرىغا چىقىرىمەن دەپ باشقا تەشكىلاتنى يوقىتىمەن دەپ تۇرۇپ، باشقا ئاللىقانداق ئۆزىنىڭ تىلى، دىنى، مىللىتى ئوخشىمايدىغان ئادەملەر بىلەن ھەمكارلىشىش ئارقىلىق ھۇجۇم قىلىۋاتقانلىقىنى بۇنىڭغا ئوخشاتماي نېمىگە ئوخشىتالايسىلەر؟ نېمە بۇ ئاپپاق غوجا بولماي؟ دېمەك، بۇنىڭ ئاغزىدا دىننى، ئىماننى، ئىسلامنى، قۇرئاننى پەقەت ئۆرپ-ئادەت شەكلىدە قوبۇل قىلغانلىقى ئۈچۈن، كۈندە 30 نەچچە قېتىم ئوقۇيدىغان ئەلھەمدۇلىللانىڭ مەنىسىنى بىلمىگەنلىكى ئۈچۈن قىلىۋاتىدۇ. شۇنى بىلسۇن ئۈچۈن دېدىم مەن بۇ گېپىمنى. شۇنىڭ ئۈچۈن ئەلھەمدۇلىللا ھايات پەلسەپىسىدۇر، ھاياتنىڭ باشلانغۇچىدۇر. ئەلھەمدۇلىللا بىلەن داۋام ئېتىش لازىم. مادامىكى بىز ئاللا ياخشى كۆرىدىغان، بىزنى ھۆرىيەتكە، دۇنيادىمۇ ھۆرىيەتكە، ئاخىرەتتىمۇ ھۆرىيەتكە ئېرىشتۈرىدىغان بىر پەلسەپە بىزگە لازىم دېسەك، ئەلھەمدۇلىللا بىلەن ياشىشىمىز لازىم. ۋە ئەلھەمدۇلىللا بولسا، ئەڭ ئاخىرىدا نېمە ئۈچۈن ئەلھەمدۇلىللا بىلەن باشلىدى ئاللا دېگەندە، ئەلھەمدۇلىللا ھاياتنىڭ تۈگەنچىسىدۇر. ئاللا تائالا قىيامەت كۈنى ھەر بىر ئىنسانلارنىڭ ئوڭىنى ئوڭى، سولىنى سولى، مۈڭگۈزسىزلىكىنى مۈڭگۈزلۈكى ياكى ۋەھشىي ھايۋانلارنى ۋە يىرتقۇچلىرىنى يىرتقۇچسىزلىرى زۇلۇم قىلغان، ھەتتاكى ھايۋانلارنىڭ بىرسى بىرسىگە ئېلىپ بەرگەندىن كېيىن، جەننەتكە كىرىدىغان ئىنسانلارنى جەننەتكە قويغان چاغدا، جەننەتتىكى ئىنسانلار دەيدىكى، وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء. بىزنى ئاللا شۇ ئەلھەمدۇلىللا ئارقىلىق بۇ سىراتىم مۇستەقىمگە باشلىمىغان بولسا ئىدى، بىز بۇ يولنى تاپالمىغان بولاتتۇق. ئاللاھقا ھەمدۇ سانالار بولسۇنكى، ئاللاھقا ھەمدى مەخسۇس بولسۇنكى، صدقنا وعده. ئاللاھ تائالا ئۆزىنىڭ ۋەدىسىنى ئىشقا ئاشۇردى. وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء. بىز ياشاۋاتقان، ياشاپ مۇشۇ يەرگە كەلگەن يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ گۈل باغچىنى بىزنىڭ جەننەتكە يېتىشىمىزگە بىر بازار قىلدى، ۋەسىلە قىلدى. دەپ، مانا شۇ ۋاقىتتىمۇ نېمە دەيدىكەن؟ ئەلھەمدۇلىللا دەيدىكەن. دېمەك، ئەلھەمدۇلىللا ھاياتنىڭ باشلانغۇچى، ھاياتنىڭ داۋامى، ھاياتنىڭ ھەم تۈگەنچىسى بولغانلىقى ئۈچۈن، ئاللاھ تائالا مۇسۇلمانلارنىڭ ھاياتىنى نېمە بىلەن باشلىدى؟ ئەلھەمدۇلىللا بىلەن باشلىدى. قۇرئاننى ئەلھەمدۇلىللا بىلەن باشلىدى. لىللاھى. لىللاھىدىكى لام مەخسۇس ئۈچۈن دېدۇققۇ، ئەلھەمدۇلىللاھى، ئاللاھقا مەخسۇس. قۇرئانى كەرىمدە بۇ مەخسۇس ئەلھەمدۇلىللاھى، لەھۇل ھەمدۇ دېگەن بارلىق ھەمدى ئاللاھقا مەخسۇس دېگىنى 30 يەردە كېلىدۇ. ۋە بىر ئىنسان ھاياتىدا ئىبادەتتە 32 قېتىم ئوقۇيدۇ. بۇنىڭ مەناسى بۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يەنە، ولله الأسماء الحسنى فادعوه بها. ئاللاھقا مەخسۇستۇر ئەسمائۇل ھۇسنا، گۈزەل ئىسىملار. گۈزەل ئىسىملار ئاللاھقا مەخسۇستۇر دېگىنى نېمە دېگەن بولدى دېگەندە، بىر ئىنسان بىر گۈزەل، ياخشى بىر نەرسىنى كۆرگىنىدە ئالقىشلىيالماي تۇرالمايدىغۇ، ئالقىشلىسۇن، توغرا. ئەمما ئۇنى خۇددى يەھۇدىي ناسارالارنىڭ ئالقىشلىغىنىدەك ئۆتكۈزۈپ، چاپلاپ، ئىلاھ ئورنىغا چىقىۋالمىسۇن. گۈزەلنى كۆرگەن چاغدا ئۆزىنى توختىتىۋالسۇن دەيدۇ. ئەمما ئۇ گۈزەلنى ئىلاھلاشتۇرمىسۇن. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان داۋاملىق چىركىننى، ياماننى ئىلاھلاشتۇرمايدۇ. گۈزەلنى ئىلاھلاشتۇرىدۇ. بۈگۈن كۇڭزىنى نېمە ئۈچۈن ماختايدۇ خىتاي؟ ماۋزېدۇڭنى نېمە ئۈچۈن ماختايدۇ خىتاي؟ ئۇنى بىر دۆلەت قۇرۇپ، مىللىتىگە، خىتاي خەلقىگە بىر زېمىن، دۆلەت بەخش ئەتكەنلىكى ئۈچۈن. ۋە ئۆزىنىڭ ئۈزۈندىلىرى بىلەن، پەلسەپىسى بىلەن، ئۆزىنىڭكى ئەسەرلىرى بىلەن شۇلارنى بىر ئىدېئولوگىيە تەمىن قىلىپ، ئازادلىققا ۋەسىلە بولغانلىقى ئۈچۈن. بۇ بىزگە مىسال. ئەمما 365 بۇت بارتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئان نازىل بولغان چاغدا. شۇ 365 بۇتنىڭ ھەممىسى ئىنسانلارغا يامانلىق قىلغان نەرسىلەر ئەمەستى. بەزىلەر پەيغەمبەرتى، بەزىلەر پادىشاھتى، بەزىلەر گۈزەلتى. ئۇنىڭ ئۈچۈن بىر ئىنساننىڭ قەلبىدە ھۆرمەتلىنىدىغان بىر ئىنسانلار، بىر شەخسلەر شۇ ھۆرمەتلىنىشكە لايىق بىر خۇسۇسىيەت شۇنىڭدا بولغانلىقى ئۈچۈن ھۆرمەتلىنىدىكەن ئۇ. شۇنىڭ ئالدىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئېلىش ئۈچۈن ئەلھەمدۇلىللا. لەھۇل مۇلكۇ. ئاللاھ تائالانىڭ، ئاللاھقا پادىشاھلىق مەخسۇستۇر. مۇلكىيەت، مالىك ئاللاھقا مەخسۇستۇر دېگىنى 100 يەردە كېلىدىكەن. لىللاھىدىكى لام، لام مەخسۇس دېدۇق يا. نېمە دېمەك بۇ؟ لەھۇل مۇلكۇ دېگەن 100 يەردە كېلىدىغانلىقى دېگەندە، ئىنسانلار مالنى ئىلاھلاشتۇرىدىغان بولغاچقا، 100 قېتىم ئاگاھلاندۇرۇپتۇ ئاللاھ تائالا قۇرئاندا. بۈگۈن بىز مالنى ئىلاھلاشتۇرغان، بارلىق نەرسىلەر مالنىڭ ئۈستىگە قۇرۇلغان، دوللارنىڭ ئۈستىگە قۇرۇلغان، نېفىتنىڭ ئۈستىگە قۇرۇلغان، ھە؟ مال-مۈلۈك دۇنيانىڭ ئۈستىگە قۇرۇلغان بىر جەمئىيەتنىڭ قۇربانى بولمايۋاتمامدۇق؟ بىز ياشاۋاتقان يەرمۇ شۇ. بۇنىڭدىن مۇستەسنا ئەمەس. نېمىشقا؟ ئانا يوق، دادا يوق، مۇھەببەت يوق، خوتۇن يوق، ئۇرۇق-تۇغقان يوق، دوست يوق. مال بار. ھەر نەرسە مەنپەئەتنىڭ ئۈستىگە قۇرۇلغان. بۇ نېمە دېمەك بۇ؟ مال ئىلاھ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، تەئىسە ئەبدۇد دىنار ۋەل قەتىفە ۋەد دەراھىم. مال-مۈلۈكنى، دوللارنى، دىرھەمنى، تەڭگىنى، ئالتۇن-كۈمۈشنى ئىلاھلاشتۇرۇۋالغان، ئۆزى ئۇنىڭ قۇلى بولغانلارغا نىسبەتەن لەنەت بولسۇن، ھالاك بولسۇن. ئۇلار تۈگەشتى. سىز مالغا ئىگە بولسىڭىز، مال سىزنىڭ دۇلدۇلىڭىز بولىدۇ، ماشىنىڭىز بولىدۇ، ئايروپىلانىڭىز بولىدۇ، سىز مالدىن توغرا پايدىلىنالايسىز. ئەمما سىز مالنىڭ مالىكى، مالنىڭ ئىگىسى ئەمەس، مال سىزنىڭ ئىگىڭىز بولغان چاغدا، دۇنيا سىزنى ئېشەك قىلىپ مىندى بىلەلمەيسىز سىز. بۈگۈنكى دۇنيا، مال ئىنسانلارنىڭ دۇلدۇلى ئەمەس، ئىنسانلار مال دۇنيانىڭ قۇلىدۇر، دېگۈلۈكتۇر. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن مال دۇنيا، دوللار، موللار كەلگەنچە مۇسۇلمان يوق. قېنى مۇسۇلمان؟ قېنى ئىسلام؟ قېنى مۇسۇلمان دۆلىتى؟ قېنى؟ ئەنەدىكى مۇسۇلماندىن ئاغرىپ يۈرىمىز. بىز تەرەپتە تۇرمىدى، ئۇ تەرەپتە. مەسىلە بۇ. نېمە ئۈچۈن؟ لەھۇل مۇلكۇ. مالنى ئىلاھلاشتۇرغانلىقى ئۈچۈن. شۇڭا ئاللاھ تائالا 100 يەردە لەھۇل مۇلكۇ. مالنى ئىلاھلاشتۇرما. چۈنكى مالنى ئىلاھلاشتۇرغىنىڭدا ئىنسانلىقتىن چىقىسەن. تەبىئىيكى دۇنيا، مال دۇنيا بولمىسا بولمايدۇ. مال دۇنيانى بىر مۇئمىن ئادەم، بىر مۇسۇلمان ئادەم، ئەلھەمدۇلىللاھنى ئوقۇغان ئادەم يۈرىكىگە ئەمەس، قولىغا يىغىش لازىم. كى، مال دۇنيا لازىم بولغان چاغدا مانا دېيەلىش لازىم. بىز بۈگۈن توپلاردا، ۋاتساپلاردا ناھايىتى جىق گەپ قىلىۋاتىمىز ئەمدى. قىلمىغان گەپلىرىمۇ قالمىدى. ئەتمىگىنىمىزمۇ قالمىدى، پىلانىمىزمۇ قالمىدى. ئۇ، ئۇنى، ئۇ، بۇ. شۇ ئەتكىنىڭىز دەۋاتقان نەرسە شۇ، ئەمما مال دۇنيا كەلگەن چاغدا يوق. ئاللاھ تائالا جاننى بېرىدىكەن ئىنسان. جاننى بېرىدىكەنسىز، قىينالسىڭىز، ئۇرۇلسىڭىز، مۇشۇ جېنىمنى بىر ئالسىكەن دەيدىكەنسىز. ئەمما راھەت تۇرۇپ، ياشاپ تۇرۇپ، مالغا كەلگەن چاغدا، تەڭگىگە كەلگەن چاغدا، دوللار، موللارغا كەلگەن چاغدا تەسكە ئۇ. بۈگۈن باشقا ئىشنى قويايلى بىز. 35 مىليون خەلق ئاشۇ يەردە خۇددى قاسساپنىڭ ئالدىدا قويدەك ياتقان ئىكەن. مەن نەچچە قېتىم دېگەنتىم، مۇشۇ مەسچىتنى سالىدىغان چاغدىمۇ دېگەنتىم، مەسچىتنى ئالىدىغان چاغدىمۇ دېگەنتىم. بىز مۇشۇ يەردە ھەممە نەرسىمىز تەييار. ئۆيىمىز بار، ئىسسىق ئورنىمىز بار، ئايالىمىز بار، ماشىنىمىز بار، ئىش ئورنىمىز بار. ئەي ئىنسانلار، ما مىللەت ئۈچۈن، ما خەلق ئۈچۈن نېمە لازىم؟ سۆز لازىم. ئۇ ئۇنىڭكىنى يۆتكەپ قويۇۋاتقان، بۇ بۇنىڭكىنى يۆتكەپ قويۇۋاتقان. ئەمەلىي بىر ئىش يوق. نېمە دېگەنتىم مەن مەسچىت سالىدىغان چاغدا؟ سانكى يېدىم دېگەن بىر مەسچىتنىڭ ھېكايىسىنى دېگەنتىم مەن. تۈركىيەدە. بىر ئادەم 30-40 يىلدا سانكى يېدىم دەپ مەسچىت ساپتۇ. مەسچىتنىڭ ئىسمى نېمە ئىكەن؟ خۇددى يېگەندەك بولدۇم. دۆنەرچىنىڭ قېشىغا بېرىپ، تاماق ساتىدىغان ئادەمنىڭكى، دۆنەر قانچە پۇل؟ 1 مىليون. 1 دوللار. بۇ دوللارنى ئېلىپ، ما ئوڭ يانچۇقىدا ئېلىپ، سول يانچۇقىغا سالىدىكەن مۇنداق. 1 دوللار. مۇشۇنداق سېلىپ، ئۇ ئادەم دەيدىكەن شۇ ۋاقىتتا، سانكى يېدىم، يېگەندەك بولدۇم. 25 يىل پۇل يىغىپ، بىر مەسچىت ساپتىكەن، شۇ مەسچىتنىڭ ئىسمى سانكى يېگەندەك بولدۇم. بۇ مەسىلە بۈگۈن ۋاتساپتىكى ئۇ گۈزەل گەپ قىپتۇ. باھالاۋاتقان تېخى. ئۇ پالانى گەپ قىلالماپتۇ. پۇستانى گەپ قىلالماپتۇ. پۇستانى ياخشى گەپ قىلىۋېتىپتۇ. سەن نەپسىڭدىن كەچ، مېلىڭدىن كەچ بىراز شۇ خەلقىڭ ئۈچۈن، ئىنسان. پۇلۇڭدىن كەچ بىراز. سانكى يېدىم دېگەندەك 1 دوللار ئال، ساندۇقنى قوي. شۇ مىللىتىڭ ئۈچۈن، ئازادلىقىڭ ئۈچۈن، مۇستەقىللىقىڭ ئۈچۈن، ھۆرلۈكۈڭ ئۈچۈن. نېمە ئۈچۈن قىلالمايۋاتىمىز شۇنى؟ دەل مالدىن كېچەلمىگەنلىكىمىز ئۈچۈن. مال بىزنىڭ ئىرادىمىز ئالدىدا، ئىمانىمىز ئالدىدا، بىزنىڭ ۋىجدانىمىز ئالدىدا بەك ئازلىرىمىز بۇنىڭدىن مۇستەسنا. ئىلاھ ئورنىغا چىقىۋالغانلىقى ئۈچۈن. مال-دۇنيا كېمىگە ئوخشايدۇ. ئەگەر بۇ كېمىگە سۇ كىرىپ كەتسە، سىزنى غەرق قىلىدۇ. سۇ كىرىپ كەتسە دېگىنىم، خاتالىق كىرىپ كەتسە، ئۇنداق ئىلاھ ئورنىغا چىقىۋالساق، كېمىگە سۇ كىرىپ كەتسە، كېمە سىزنىڭ ئەزرائىلىڭىز بولىدۇ. ئەگەر كېمىگە سۇ كىرگۈزمەستىن ماڭالسىڭىز، دېڭىزدىن ئۆتەلەيسىز. شۇنىڭغا ئوخشاش نەرسە بۇ مال. ئۇنىڭ ئۈچۈن قازاق، قىرغىز، ھەر خىل تەشكىلاتلار قازاقىستاندا، قىرغىزىستاندا ناھايىتى ياخشى داۋالارنى قىلىۋاتىدۇ دەيمىز. بىزمۇ ئەلۋەتتىكى ئەلىپنى ئۆگەنگىنىمىزدە بەنى ھەم بېرىشىمىز لازىم. دېمەكچى بولغىنىم، دۇنيانى يۈرىكىمىزگە ئەمەس، قولىمىزغا يىغىشىمىز لازىمكى، ئۇ ۋاقىتتا ئەلھەمدۇلىللانىڭ مەناسى بىزنىڭ ۋۇجۇدىمىزدا تەجەللى قىلغان بولىدۇ. سەككىزىنچىسى، لەھۇددىن. دىن ئاللاھقا مەخسۇستۇر. مالىكى يەۋمىددىن. چىقىدىغۇ ئايەتنىڭ ئۆزىدە. دىن ئاللاھقا مەخسۇستۇر. سۇبھاناللا دەيمەنكى، بىز دىننى ئاتا-ئانىمىزدىن مىراس قىلىۋالدۇق. يا دىنىي خىزمەتتىمۇ قىزغاندۇق يا؟ نېمىشقا؟ ئاتا-ئانىمىزدىن مىراس قىلىۋالغانلىقىمىز ئۈچۈن. قانداق قىزغاندۇق؟ پالانى داموللام ياكى پىستانى زىيالىي، پىستانى تەشكىلات قوماندانى بىر ھەقنى دېگەن بولسا، ئۇ ھەق ھەق. باشقىلار دېگەن بولسا، ئۇ ھەق ھەق ئەمەس. يەنى دىننى بىزنىڭ تاقىمىمىزغا ياكى بىزنىڭ پارتىيىسىمىزگە، بىزنىڭ تەشكىلاتىمىزغا ئەكىرىۋالدۇق. بىزنىڭ تاقىمىمىز شۇ دىندىن. باشقىلار خىزمەت قىلسا، ئۇردۇق بېشىغا. ياكى بانا تاپتۇق، مەندىن سورىمىدى. ياكى بۆلدى، ياكى بۆلۈندى. دىننى بىز ئاتا-ئانىمىزدىن مىراس قىلىۋالغانلىقى ئۈچۈن، ما كاپىر، ما مۇسۇلمان، ما تەقۋا، ما پاسىق، ئا خاتا، ما توغرا. ئانىمىزنىڭ، دادىمىزنىڭ مۈلكى ئەمەسكى. 100 يىلدىن بۇيان ئىسلام دۇنياسىدىكى، مۇسۇلمانلار دۇنياسىدىكى ئېقىۋاتقان قان، ئۇرۇشۇۋاتقان ئۇرۇشلار، بىر يەرگە كەلمەيۋاتقانلارغا نېمە دەيسىلەر؟ ھەممىمىز دىن نامىدا قىلىۋاتتۇق شۇنى. مەيلى دائىش بولسۇن، مەيلى يەنە بىرسى بولسۇن، مەيلى يەنە بىرسى بولسۇن، دىن نامىدىن. دىننى شەخسىي مۈلك قىلىۋالغانلىقى ئۈچۈن دىن نامىدىن ئادەم ئۆلتۈرسىمۇ ئاسانكەن ئۇ. مۇرتەت دەپ ئۆلتۈرىدىكەن، باغىي دەپ ئۆلتۈرىدىكەن، بۆلگۈنچى دەپ ئۆلتۈرىدىكەن ۋە ھاكازا. ئۇنىڭ ئۈچۈن دىننى ئاللاھقا مەخسۇستۇر دېگىنى ئاللاھ تائالانىڭ مالىكى يەۋمىددىندىكى. ئەگەر دىننى سىز ئۆزىڭىزنىڭ ئاتا-ئانىسىنىڭ مىراس قىلىۋالغان تەقدىردە، دىن نامىدىن سىزنىڭ قىلالمايدىغان ئىشىڭىز يوق. دىن ئۇ ۋاقىتتا سىزنىڭ لەغمەن خېمىرغا ئوخشاش بىر خېمىر بولىدۇ-دە، خالىغاننى لەغمەن، خالىغاننى خۇيمەن، خالىغاننى گىژدە، خالىغاننى پېتىنان قىلىپ يېپىۋېرىسەن، كاچاتلاپ ئۇرۇپ، ئۈچ تەرەپتىن. دىندىن ئويۇنچۇق قىلىۋالىدىغان گەپ ئاشۇنداق. ئاللاھ تائالا، يا أيها الذين آمنوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا. دىننى ئويۇنچۇق قىلغانلارمۇ دېيىشى مۇمكىن. ئاللاھ دەيلىك ئۇنى. سىلەر ئۆزلىرىنىڭ دىنىنى ئويۇنچۇق قىلىۋالغانلارغا ئوخشاش بولماڭلار ۋە ئۇلارنى دوست تۇتماڭلار. دېمەك، بۇ قۇرئان نازىل بولغان ئىنسانلاردا دىن يوق ئەمەس، باركەن. ئەمما باركەن-دە، قانداق ئىكەن ئۇلار؟ پايدىسى كەلسە ماڭىدىغان، پايدىسى كەلمىسە ماڭمايدىغان. ئاللاھ تائالا قۇرئاندا، وإن يكن لهم الحق يأتوا إليه مذعنين أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله. ئەگەر ئۇ ھەق، وإن يكن لهم الحق، ئەگەر ئۇ ھەق ئۇلارنىڭ پايدىسى بولغان بولسا ئىدى، پايدىسى ئۈچۈن بولغان بولسا ئىدى، يأتوا إليه مذعنين. ۋا، ئۇلار يۈگۈرگەن پېتىدە كېلەتتى. شۇڭا بەزىلەر بارغۇ، يا بىر قاراپ بىر تۇرايلى، بىر ئىشىمىز بولۇپ قالسا، ئېنىڭدىن كېيىن بارامىز بۇ ئىشلارغا. يا ئۇلار غالدامدا، يا كېمىيىپ كېتەمدۇ، يا 4 كۈندىن كېيىن يوقاپ كېتەمدۇ. دەل مۇشۇ پىكىرنى ئاللا. وإن يكن لهم الحق يأتوا إليه مذعنين. ئەگەر ئۇلارنىڭ ئۆزىدە، ئۇلار تەرەپتە ھەق بولغان بولسا، ھەق ئۇلار تەرەپتە ئەمەس. ھەق ئۇلارنىڭ پايدىسى ئۈچۈن بولغان بولسا ئىدى نۆۋەتتە، ئۇلار جۇغان پېتىدە كېلەتتى. ئۇلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن بولمىۋىدى، ئۇلار قەلبىدە كېسەل بولغانلىقى ئۈچۈن دەيدۇ ئاللا. مرض، قەلبىدە كېسەل بولغانلىقى ئۈچۈن، يا بۇ ھەققە بولغان كۆز قارىشى، تەسەۋۋۇرى، پىكرى، ئايەتتە مەن دېگەندەك قىبلىسى توغرىلانمىغانلىقى ئۈچۈن ئۇلار ئاشۇنداق قىلىدۇ دەيدۇ. له الحكم. ھاكىمىيەت له الحكم. ئاللاھقا مەخسۇستۇر. بۇ يەردە نېمە دېمەكچى ئاللاھ تائالا دېگەندە، ھۆكۈم، ھاكىم، ھاكىمىيەتكە قۇل بولما. دۆلەتكە قۇل بولما. سەن ئاللاھقا قۇل بول. چۈنكى دۆلەت قۇل بولغىنىڭدا، ھاكىمغا قۇل بولغىنىڭدا، باشلىق قۇل بولغىنىڭدا، باشلىق خاتا قىلسۇن، توغرا قىلسۇن، گەپ قىلالمايسەن ئۇنىڭغا. كۆردۈڭمۇ بۇ ئەلھەمدۇلىللاھنىڭ پايدىسىنى؟ لىللاھنىڭ پايدىسىنى؟ ئاللاھ تائالا دەۋاتىدۇكى، اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم وما أمروا إلا ليعبدوا إلها واحدا لا إله إلا هو سبحانه عما يشركون. ئۇلار ئۆزلىرىنى، ئۆزلىرىنىڭ پوپلىرىنى، خرىستىيانلارنىڭ پوپلىرىنى، يەھۇدىيلارنىڭ ئىبادەتخانىلىرىدىكى چوڭلىرىنى، ئىماملىرىنى، يەھۇدىيلارنىڭ ئىماملىرىنى ئۇلار ئەربابەن، رەب تۇتتى. ئاللاھقا شېرىك كەلتۈردى دېدى. قېرىنداشلار، بەك دىققەت قىلىدىغان ئايەت جۇمۇ بۇ. دېگەندىن كېيىن ھاتىمى تائى دەيدىغان شۇنىڭ بىر چوڭى بارتى، مۇسۇلمان بولغان. ئى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سىز قوپاپ ئەرباب دېدىڭىز. بىز بۇنى بۇت قىلىپ ئۆيىمىزگە تىكلىۋالغىنىمىز يوق، ئىبادەت قىلغىنىمىز يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغا جاۋابەن دېدىكى، توغرا، سەن ئۇنى بۇت قىلىپ سەجدە قىلمايۋاتىسەن، ئېگىلمەيۋاتىسەن. ساڭا بىر توغرىنى، ساڭا بىر توغرىنى خاتا دېسە، ئۇنىڭ گېپىگە ئەگىشىپ، ھاكىم بولغانلىقى ئۈچۈن، باشلىق بولغانلىقى ئۈچۈن، پۇل بولغانلىقى ئۈچۈن، ساڭا ئىش بەرگەنلىكى ئۈچۈن، پاترون بولغانلىقى ئۈچۈن، ئاي، ناھەقنى ھەق دېسە، ھەئە دەۋاتامسەن؟ دېگەندە، ھەئە دېدى. ئاللا ھارام قىلغان نەرسىنى ھالال دېسە، ھەئە دەۋاتامسەن؟ ھەئە دېدى. ئاللا ھالال قىلغان نەرسىنى ھارام دېسە، ھەئە دېدىڭ. ھارام قىلغان نەرسىنى ھالال دېسە، ھەئە دېدىڭمۇ؟ ئىتائەت قىلدىڭمۇ؟ سەن ئۇنىڭغا تەنقىدىي پىكىر بېرەلمىدىڭمۇ؟ خوش دېدىڭمۇ؟ دېگەن، ھەئە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، فتلك عبادتكم إياهم دېدى. مانا ئاشۇ سىلەرنىڭ توغرا دېسۇن، خاتا دېسۇن، خوش، خوش دەپ تۇرغىنىڭلار، ئاشۇلارغا ئىبادەت قىلغىنىڭلار. فتلك عبادتكم إياهم. ئاشۇ ھەق بولسىمۇ، خوش خوجام دېگىنىڭلار. ناھەق بولسىمۇ، خوش خوجام دېگىنىڭلار. باتىل دېسىمۇ، خوش خوجام دېگىنىڭلار. نېمە دېسە، خوش خوجام دېگىنىڭلار. سىلەرنىڭ ئاشۇلارغا ئىبادەت قىلغىنىڭلار. سىلەرنىڭ ئىلاھىڭلار ئاللا ئەمەس، ئاشۇ شۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. نېمە دەيمىز قېرىنداشلار ئەمدى بۈگۈن؟ ھەق تەسەۋۋۇرىمىز، ھەقىقەت تەسەۋۋۇرىمىز، ئادالەت تەسەۋۋۇرىمىز، ھەققە بولغان پىكىر تەسەۋۋۇرىمىز ئېنىق ئەمەس. نېمە دەيمىز بۇنىڭغا كەلگەن چاغدا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپاتىدىن كېيىن بىر پەيغەمبەرلىك دەۋاسىدا قىلغان كاززاپتىن بىرسى چىققان، مۇسەيلىمەتۇل كاززاب دەپ. ئۇ بەكرەت قەبىلىسىدىن دەيدىغان بىر قەبىلىدى ئۇ. ئۇ شۇنداق دېگەن، قۇرەيشنىڭ مۇھەممىتىدىن، گەپنى ئاڭلاڭلار، قۇرەيشنىڭ مۇھەممىتىدىن بەكرەتنىڭ مۇسەيلىمىسى ياخشى دېگەن قەبىلىسىدىكى ئىنسانلار. ئۆز قەبىلىسىدىكى ئىنسانلار پەيغەمبەرنىڭ يالغان پەيغەمبەرلىكىنى بىلەتتى، مۇسەيلىمىنىڭ. مۇھەممەد ئەلەيھىسسالام قۇرەيشتىن كەلگەنغۇ، ئۇ بىر قەبىلە ئىدى. قۇرەيش قەبىلىسىنىڭ مۇھەممىدىدىن، راست پەيغەمبىرىدىن، بىزنىڭ بەكرەت قەبىلىسىنىڭكى يالغان پەيغەمبىرى ياخشى بىزگە دېگەن. نېمە دەيمىز بىز بۈگۈن؟ نېمە بولساڭ بول، مەندىن بولسۇن. نېمە بولساڭ بول، مېنىڭ تەشكىلاتىمدىن بولسۇن. نېمە بولساڭ بول، مېنىڭ پارتىيەمدىن بولسۇن. نېمە بولساڭ بول، مېنىڭ ھۆكۈمىتىمدىن بولسۇن. ئوخشىمامدۇ بۇ؟ ئۇنىڭ ئۈچۈن، قېرىنداشلار، بىز ئەلھەمدۇلىللاھنى ئۆگىنىشىمىز لازىم. لىللاھنى ئۆگىنىشىمىز لازىم. ئىننا لىللاھ ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. ھازىر ئەلھەمدۇلىللاھتىكى لىللاھقا كەلدۇققۇ، لىللاھنىڭ مەنىسىنى ئېيتىۋاتىمىز. ھەر بىر قېتىم ئۆلۈپ كەتكەن چاغدا شۇنداق يېزىپ كېتىمىز. ئىننا لىللاھ ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. ئىننا لىللاھ ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. نېمە دېگەن گەپ بۇ؟ بىز ئاللاھنىڭ مۈلكى. بىز ئاللاھقا ئائىتمىز. بىزنىڭ كەلگەن يېرىمىزمۇ ئاللاھتىن، راجىئۇن، قايتقان يېرىمىزمۇ ئاللاھقا. بىز كىمگە ئائىت؟ كىمگە ئائىت؟ ئاللاھقا ئائىت. مۇشۇ ئايەت بىزنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا نىسبەتەن بىر كىرىزىسنىڭ ئالدىنى ئېلىۋاتىدۇ. كاللاڭلارغا كەلدىمۇ؟ سۈرگۈندە ھۆكۈمەتنىڭ ئادىمى. ھە؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئادىمى. بىلمەم مائارىپنىڭ ئادىمى. بىلمەم دولقۇننىڭ ئادىمى. بىلمەم رابىيە خانىمنىڭ ئادىمى. بىلمەم ئۇنىڭ ئادىمى، بىلمەم بۇنىڭ ئادىمى. ھېچكىمنىڭ ئادىمى ئەمەس، ئاداش سەن. نېمە دېدىڭ سەن؟ ئىننا لىللاھ ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. بىز كىمگە ئائىت؟ ئاللاھقا ئائىت. ئاللاھقا ئائىتكى، ئاللاھقا ئائىتلار بىلەن بىرلىشىمىز. ئاللاھقا ئائىتلار بىلەن قول تۇتۇشىمىز. ھېچكىمنىڭ ئەمەسكى بىز. بۇ مۆمىن مۇسۇلمانلارنىڭ بىلىمسىزلىكىدىن پايدىلىنىپ، خىتاي كەتمەستىن پارتلىنىۋاتقان بىر ئىش بۇ. بىز كىمگە ئائىت؟ ئىننا لىللاھ ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. پالاننىڭ ئادىمى، پىستاننىڭ ئادىمى. پالان تەشكىلاتنىڭ ئادىمى، پىستان تەشكىلاتنىڭ ئادىمى. ئىننا لىللاھ ۋە ئىننا ئىلەيھى راجىئۇننى بىلمىگەنلىكىمىز. ئەلھەمدۇلىللاھتىكى لىللاھنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن. لەھۇر رىزق. رىزق ئاللاھقا مەخسۇستۇر. بىزگە كىم رىزق بېرىدۇ؟ ئاللا. وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين. پاترون قۇل بولما دېمەكچى بۇ. پاترون قۇل بولما. ئىش بەردى دەپ ماڭا. ماڭا ئىش بەردى دەپ توغرا گەپ قىلسىمۇ، ھىندىستاننىڭ ئۆكۈزىگە ئوخشاش خوش دېمە. خاتا گەپ قىلسىمۇ خوش دېمە. توغرا بولسا توغرا دە، خاتا بولسا جىمى دە ئۇنىڭغا. چۈنكى سەن ئاللاھ ھۇۋەر رەززاق، ئاللاھنىڭ رازىق ئىكەنلىكىگە ئىشەنگەن ئىنسانسەن. وكأين من دابة لا تحمل رزقها الله يرزقها وإياكم. ئەتىسى ئۆمىلەپ ماڭىدىغان جانلىقلارنىڭ كۆپىنچىسى ئەتىسى يەيدىغان رىزقىنى يانچۇقىغا سېلىۋالالمايدۇ دەيدۇ ئاللاھ، قاراڭ ھە. قايسى بىر جانلىقنىڭ ئەتىسى يەيدىغان رىزقىنى كاتقا، ساندۇققا، يانچۇقىغا، بانكىغا سېلىۋالغاننى كۆردىڭىز؟ ئاللاھ ئۇنىڭغىمۇ رىزقى بېرىدۇ، سىزگىمۇ رىزقى بېرىدۇ. سىزنىڭمۇ رىزقىڭىز تۈگىگەندە جېنىڭىزنى ئالىدۇ، ئۇنىڭمۇ رىزقى تۈگىگەن چاغدا جېنىنى ئالىدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن سىز پاترون، ئىشچى، خىزمەتچى، باشلىق، ئۇ بۇ دېگەنلەرگە بىر توغرا ئىدېئولوگىيە، توغرا پىكىر، توغرا تەسەۋۋۇرنى بولغان قىبلە كۆرسەتكۈچىڭىزنى توغرىلىشىڭىز لازىم، دەيدۇ ئاللاھ تائالا. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. مەسچىتلەر ئاللاھقا مەخسۇستۇر. ئاللاھ بىلەن ئۇ مەسچىتتە ھېچ نەرسىگە چاقىرماڭ، ئاللاھتىن قوشۇپ باشقا نەرسىنى. مەسچىتلەر ئاللاھقا مەخسۇستۇر. بۈگۈن ئاللاھقا مەخسۇس بولغان بىر مەسچىت تەس تېپىلىدۇ. سەئۇدىنىڭ سەئۇدىغا مەنسۇپ، تۈركىيەنىڭ تۈركىيەگە مەنسۇپ، يەنە بىر جاينىڭ، يەنە بىر جايغا مەنسۇپ. يەنى بارلىق مەسچىتلەر ئاللاھقا مەنسۇپتۇر، ئاللاھقا مەخسۇستۇر دېدى ئايەتتە ئاللا سۈرە جىندە. بۈگۈن ئاللاھقا مەخسۇس بولغان، پەقەت ئاللاھقا چاقىرىدىغان، ئۆزىنىڭ تەشكىلاتى، پارتىيەسىگە ئەمەس، ئۆزىنىڭ دۆلىتى، سۆلىتىگە ئەمەس، ئۆزىنىڭ دۇنياسى، پالانىسى، جۇغراپىيەلىك ئورنىغا ئەمەس، بىر تال مەسچىتنى تاپالمىغانلىقىمىز ئۈچۈن 1.5 مىليارد مۇسۇلمان بار. ئەھۋال مۇشۇ. كىچىككىنە بىر مەسچىتىمىز بار. ئەلھەمدۇلىللا، ئاللاغا شۈكۈرلەر بولسۇن. بۇ مەسچىتنىڭ ئۈستىدىمۇ مەنىۋى، ماددىي ھەر خىل نەرسىلەر قايناۋاتقانلىقىنى بۇرنۇمنىڭ ئۇچى سېزىپ تۇرۇپتۇ، ھەممەڭلارغا مەلۇم. بۇنى دەپ ئۆتەي. ئەلھەمدۇلىللاھىدىكى لىللاھنىڭ مەنىسىنى قىسقىغىنە بايان قىلغان بولدۇق. دېسەك، ناھايىتىمۇ جىق ئەزىز قېرىنداشلار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق مۇئامىلە قىلدى بۇ ئەلھەمدۇلىللاھقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مۇشۇ ئىنسانىيەت دۇنياسىدا كىرىزىسنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن دېدىكى، لا تطروني كما أطرت النصارى المسيح ابن مريم. مېنى خۇددى ناسارالار ئىسا ئىبنى مەريەم، مەريەمنىڭ ئوغلى ئىسانى ئىلاھ ئورنىغا ئېچىقىۋالغاندەك ئېچىقىۋالماڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاگاھلاندۇرۇشى. بۈگۈنكى كۈندە يوقمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئىسانىڭ ئورنىغا چىقىۋالغانلار دېسە، كۆپ. بىر كۈنى بىر تۈرك مەسچىتىگە كەتتىم. بىر دىنىي جامائەتنىڭ باشلىقى ئىمىش. تەبلىغ قىلىپ كېلىپ دېدىكى، بىر ئادەم سەكراتقا چۈشۈپتۇ دوختۇرخانىدا. سەكراتقا چۈشكەندىن كېيىن بىر ئادەم كېلىپ، سەن يا رەسۇلاللا، يا ھەبىباللا دېسەڭ، ئىنشائاللا پەيغەمبەرگە بولغان مۇھەببىتىڭ بار يا، ئاشىدۇ، سېنى شاپائەت قىلىدۇ. دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ شۇ سەكرات ياتقان ئادەم، يا رەسۇلاللا، يا ھەبىباللا، يا رەسۇلاللا، يېتىش، يا رەسۇلاللا دەپ، دەپتۇ. ھېلىقى دوختۇرخانىدا ئىلاج، شىپا پايدا قىلالمىغان ئادەم ئاياقتا يۈگۈرۈپ مېڭىپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن دوختۇرلار ھەيران قېلىپ، نېمە بولدۇڭ، قانداق بىر ئىلاج ساڭا دورا پايدا قىلدى دېگەندىن كېيىن، مۇنداق بىر غوجا كەپتىكەن، مۇنداق، مۇنداق دېگەنتى، شۇنى ئوقۇسام، مېنى، مۇنداق ئاياقتا بولدۇم، ساقىيىپ كەتتىم، پالان پىستان، دەپ ئاشۇنداق دەۋەت قىلدى. ئەمدى، دېمەك، سەكراتتا ياتقان بىر ئادەمگە بىر غوجىنىڭ كېلىپ، يا ئاللا دە، لا ئىلاھە ئىللاللا دە دېمەستىن، يېتىش يا رەسۇلاللا، يا ھەبىباللا، يا رەسۇلاللا دە دېگىنى نېمىسى ئەمدى؟ ئۇ كەلگەي، ئېنىڭدىن كېيىن ئۇ ساقىيىپ كەتكەي. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگۈلۈككى، مېنى خۇددى مەريەمنىڭ ئوغلى ئىسانى خىرىستىيانلار ئاللاھنىڭ ئوغلى دېيىۋالغاندەك. خىرىستىيانلار ئاللاھنىڭ ئوغلى دېيىشكە سەۋەب ئىسا ئەلەيھىسسالامنى نەپرەت قىلغانلىقى ئۈچۈن دېمىدى ئۇنى، ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن دېدى. سۆيگەنلىكى ئۈچۈن دېدى ئۇنى. توغرىمۇ؟ ئىسانى يامان كۆرگەنلىكىدىن دېمىدىكى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا بىر ئادەم كېلىپ، ماشائاللاھۇ ۋە شىئتە دېدى. سەن ئاللا خالىسا، ئاندىن سەن خالىساڭ بولىدۇ دېدى. ئاغزىڭنى يۇم دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئاللا خالىسا دېسەڭ بولدى، يېتەر. مەن كىمكى؟ مېنى ئاللا خالىسا ۋە سەن خالىساڭ دەپ ئاللا بىلەن بىر زۇمرىدە قانداق ئىشلىتىسەنكى؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەلھەمدۇلىللاھقا بولغان ھەسساسىيىتى بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھابىلەر بىلەن بىرگە ئولتۇرتتى. بىرگە يەيتتى، بىرگە قوپتى، بىرگە ناماز ئوقۇيتتى. تاشقىرىدىن كەلگەنلەر «ئەييۇكۇم مۇھەممەد» دەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تاپالماي، «سىلەرنىڭ قايسىڭلار مۇھەممەد؟» مۇھەممەد. يەنى ئۆزىنىڭ ئادەملىرى بىلەن ئولتۇرغان چاغدا، ساھابىلىرى بىلەن ئولتۇرغان چاغدا تاشقىرىدىن كەلگەن ئادەمنى تونۇيالمىغاندەك بىر، تونۇيالمايدىغان بىر پەيغەمبەرنىڭ ئۈممىتى بىز. بۈگۈنكى كۈندە ئۇ ئىمام ئاخۇنۇم، ئۇ شەيخ ئاخۇنۇمنىڭ كىيىۋالغان تونلىرى، يۆگىۋالغان سېلىلىرى، ئوھو. بىر ئادەم دەپ بەرمىسىمۇ، ئاش ئىكەن زادى دەيدۇ. 20 ئائىلىگە شودىجاڭ بولۇپ قالغان ئادەملەر، ئېنىڭدىن كېيىن دادۈيجاڭ بولۇپ قالغان ئادەملەر، جەمئىيەت باشلىقلىرى ۋە ھاكازالار. ئۇنداق دېسە، ھازىر 21-، توغرا، ھازىر 21-ئەسىردە ياشاۋاتىمىز، توغرا. بۈگۈنمۇ شۇنداق قىلسا قىلالايدىغۇ. بۈگۈنمۇ شۇنداق قىلسا قىلالايدىغۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەييىدۇل قەۋمى خادىمۇھۇم. ئىنساننىڭ ئەڭ چوڭى، ئىنساننىڭ سەييىدى، خوجىلىرى، ئۇلارنىڭ خىزمەتچىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمىتىنى ئۆزى قىلاتتى. چەينى ئۆزى قاينىتاتتى. كىرىنى ئۆزى يۇياتتى. ئاياللىرىغا ياردەم بېرەتتى. ھاكازالار. بۈگۈنكى كۈندىكى باشلىقلار، بۈگۈنكى كۈندىكى شەيخلەر، بۈگۈنكى كۈندىكى ئىماملار. ۋاي، ھەممە ئادەم ئۇنداق قىلمىسا بولمايدۇ. ۋاي، سىلى، سىلى، سىلى قىلسىلا، سىلى، سىلى، سىلى ماڭسىلا. بەزىلەر تېخى، مەن ئاتايىتىن 20 مىڭ يۈەن، 20 مىڭ دوللار، 15 مىڭ دوللار خەجلەپ، ھەجگە بېرىپ كەلسەم، مېنى ھاجى دېمىسەڭلار قانداق بولدى دېگەنلەرگە نېمە دەيسىلەر؟ بۇ قانداق دىن؟ بۇ قانداق سۈرە پاتىھە بۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ كىملىكىنى باشقىلارنىڭ ئاغزىدىن ئەمەس، ئۆزىمىزنىڭ ئۆزىدىن ئاڭلىشىمىز لازىم. باشقىلار مېنى نېمە دەيدىكى دەپ ئادەم بولامسەن سەن؟ باشقىلار مېنى نېمە دېسۇن دەپ قىلامسەن ئۇ ئىشنى؟ مېنىڭ ئۈچۈن بۈگۈن ئەلھەمدۇ لىللاھىنىڭ مەنىسىنى قىسقىغىنە ھەر بىرىڭلارنىڭ ھۇزۇرىغا سۇندۇق. ئاللاھ تائالا ئەلھەمدۇ لىللاھى دېگەن بۇ بىر جۈملىگە ئۆگىنىپ، ئوقۇپ، ھاياتىمىزنى تەتبىق قىلىشقا ئاللاھ تائالا مۇۋەپپەق قىلسۇن. ئامىن. ئاللاھ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىنى ئەلھەمدۇلىللاھ بىلەن باشلىغان ئىكەن، بىزنىڭ ھاياتىمىزنى ئەلھەمدۇلىللاھ بىلەن باشلىغان ئىكەن، ئەلھەمدۇلىللاھ بىلەن داۋام قىلىشقا، ئەلھەمدۇلىللاھ بىلەن تۈگىتىشكە، يەنە خۇددى جەننەت ئەھلىلىرى ئەلھەمدۇلىللاھ دېگەندەك، ۋەقىلە ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ، تامام قىلغاندەك، ئەلھەمدۇلىللاھ بىلەن تامام قىلىشقا ئاللاھ تائالا مۇۋەپپەق قىلسۇن. سۇبھانەكەللاھۇممە ۋە بىھەمدىك، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللا ئەنت، نەستەغفىرۇكە ۋە نەتۇبۇ ئىلەيك.